fleur, on distingue deux types d'organes reproducteurs. Un organe reproducteur mâle, appelé les étamines, ou bien androcée, et l'appareil reproducteur femelle, appelé génésie. L'androcée هي هادشي اللي كنلاحظو هي هاد المكونات ديال هاد الصار. L'androcée donc représente l'appareil reproducteur mâle de la fleur, qui est constitué de plusieurs étamines. هادي كنسميو هادي étamine. هنايا راه عندنا هنا حتى هنا étamine. هنا les constituants d'étamine هو عندنا un filet, voilà, هنا بالصفر filet, هنا بالحمر filet. Aussi on a une partie qui est gonflée à l'extrémité du filet, qui est appelée l'antère. Donc on a un filet وفوق منه كاين l'antère احمر filet فوق منه بالصفر هنا antère. هنايا العكس. دونك عندنا فيلي هو اللي بالصفر هنايا هذا فيلي بحال هكا فيلي فوق منه توجور كاين ان انتر. دونك سي اون réalise une coupe transversale au niveau de l'antère pour comprendre le constituant l'antère. درنا هنا واحد المقطع وشفنا المكونات ديالو. دونك هنا كنلاحظوا خلايا دونك plusieurs cellules et constitué de deux loges. عندنا loge هنا à gauche loge à droite. donc l'antère il est constitué de deux loges. كنلاحظوا هنايا كاين عندنا بحال شكل ديال الكرات. دونك هنايا الكره الاولى الكره الثانيه دونك سي فورم دو globulaire. دونك عندنا دو sacs polliniques on les appelle sacs polliniques. دونك عندنا هنايا الساك بولينيك الاولى الساك بولينيك الثانيه. الوغ الساك بولينيك دونك هنايا في باقي غير ناضج دونك نو مور. هنا عندنا ان sac pollinique qui est mûr. donc عندنا هنايا بعد النضج يعني بعد النضج on remarque هنايا كي sont fermés هنا ils sont ouverts. donc كيكون عندنا هنايا ouverture ديال les deux loges on appelle هنا loge descente ou bien le phénomène هي descence يعني التبعثر يعني خروج. هنايا descence كما كنلاحظوا هادو هما لي لوج. ها هما اللوج هي هنا مفتوحه. Donc, à l'intérieur de la loge, on trouve formation de plusieurs grains de pollen. Donc, les grains de pollen, à l'intérieur de chaque sac pollinique. Sac pollinique. On a formation de plusieurs grains de pollen. Les grains de pollen, donc, on a plusieurs aspects, on a des formes, des couleurs, ainsi de suite. Selon les espèces عنده type de grains de pollen. شكل عنده محدد ديال grains de pollen. donc voilà. donc si on reprend راه قلنا حنا راه كنهضروا على l'appareil reproducteur mâle. راه قلنا في l'androcée هما هاد ايطامين الاولى ايطامين الثانيه الثالثه plusieurs ايطامين. l'androcée راه هي هاد لي زيطامين هاد ليطامين راه فيها الفيلي وفيها لونتير. وهاد لونتير اللي درنا لها واحد الكوب راه كنلقاو فيها جوج ديال لي لوج. اللوج الاولى واللوج الثانيه. هاد اللوج هادي حتى هي راه فورمي بار دو ساك بولينيك يعني ساك بولينيك الاول وها ساك بولينيك الثاني. وملي كيكون عندنا ماتوراسيون يعني نضج يكون عندنا ماتوراسيون دونك نضج راه يولي عندي شنو هو اوفرتور يعني تفتحوا هاد لي لوج. donc كنسميو descence يعني ouverture des loges. voilà. donc هنايا ouverture ملي يكون ouverture donc يكون عندنا واحد sortie. هنايا sortie هنا خروج ديال les grains de pollen qui sont formés à l'intérieur de chaque loge de chaque sac pollinique. donc voilà. les grains de pollen ont plusieurs aspects. الآن غادي نشوفوا هاد les grains de pollen يعني مناش مكونين. هاد les grains de pollen on trouve هنا بالحمر وهنا بالحمر. عندنا جوج حويجات حمرين. دونك هادو اللي حويجات حمرين هما اللي نوايو النواه لي نوايو. دونك عندنا نوايو عندنا جوج لي نوايو. هنا نوايو الاولى نوايو الثانيه. دونك هاد نوايو كتسمى فيجيتاتيف. نوايو ريبرودكتيف يعني فيجيتاتيف يعني نباتيه. دونك عندنا دي نوايو فيجيتاتيف. دونك on va comprendre par la suite le rôle de chaque noyau. وعندنا هنايا نوايو لي نوايو reproductrice والدية. donc il va participer à la reproduction des angiospermes. donc voilà. noyau reproductrice ici en rouge, le noyau végétatif en rouge aussi. donc deux noyaux à l'intérieur d'une même cellule.
Donc deux noyaux à l'intérieur d'une même cellule. Une cellule elle est formée par un cytoplasme. Un cytoplasme هذا هو cytoplasme. ولكن كنلقى جوج لي نويو. هاد لي نويو il est entouré هاد لي cytoplasme هاد cellule il est entouré par paroi يعني واحد الجدار. وهاد الباروا هادي اذا فهي فورمي باغ دو ممبران. هنايا كاين عندك الداخل ها هو كيتسمى داخلي يعني انتين، وعندنا واحد الممبران كي اكستيريور دونك اكزين انتين، ممبران اكستيريور ممبران انتيريور، غشاء خارجي غشاء داخلي، دو ممبران. دونك هاد لي دو ممبران هادو يعني بالخضر فونسي، بالخضر عندنا الداكن هنايا فيغ فونسي فيغ كلير. دونك عندنا هاد لي دو فيغ هادو هاد جوج خضرين هادو الفورم سكون ابل باروا جدار. باروا جدار est constitué d'exine ها هو exine ou de l'intine. Donc voilà, donc comme résumé, l'appareil reproducteur chez les angiospermes. Donc ici on parle de l'appareil reproducteur mâle de la fleur qui est appelé l'androcée. L'androcée est l'appareil reproducteur mâle de la fleur constitué de plusieurs étamines. كونها من بزاف تاع les étamines. Chaque étamine constituée d'antère et filet. الآن لانتير constitué مكون من جوج دو لوج. لوج الآن مكون من ساك بولينيك. كنسميو الساك بولينيك كنسميو on l'appelle microsporange. دونك علاش microsporange؟ حيت فيه كتكونو à l'intérieur se forment plusieurs grains de pollen. دونك حنا les grains de pollen on l'appelle gamétophyte mâle. يعني الساك بولينيك كنسميوه ميكروسبورونج حيت فيه بزاف تاع لي حبوب اللقاح، وحبة لقاح وحدة يعني غران دو بولين كنسميوها او لابيل غاميتوفيت مال. غاميتوفيت مال حيت فيه غادي نلقاو فيه نويو اللي هي شناهي اللي هي نويو ريبرودكتريس. دونك توالدية يعني غاميت يعني يكون فيها توالد، يعني غاميت يعني راه غران دو بولين كتسمى غاميتوفيت مال. Donc, les grains de pollen sont constitués, les grains de pollen راهم مكونين من deux cellules. دونك الوازيني يعني ما مقسمينش، هادو دو سيلول يعني كنلقاو في نفس الخلية كاين فيها جوج ديال الخلايا، يعني جوج ديال لي نوايو دو سيلول نون كلوازوني، يعني جوج ديال الخلايا ما مقسمينش. عندنا نوايو الاولى ولا الخلية الاولى فيجيتاتيف، النوايو الثانية ولا الخلية الثانية نوايو ريبرودكتريس. هاد لي دو نوايو يعني هاد جوج ديال الخلايا هادو راه ils sont entourés كما قلنا par un paroi par une paroi. Une paroi il est constituée de l'exine et l'intine يعني deux membranes, membrane intérieure et membrane extérieure.